مرشد، تیکوں ڳول ڳول تھک ڳیا یار، کتھاں ودا ہیں؟ پاݨی اساں پئے ݙیکھݨ، اے اتھاں کبوتر لاہندن۔ ہاں۔ اے اتھاں پرو پرو۔ ہاں، او بس۔ اے ہنے کدھر؟ اچھا، ماشاءاللہ۔ ہاں، اڄ کترا گرمی ہے پھر۔ سنگت، اتھاں کبوتر آن پاݨی پیندن۔ تے مرشد سائیں اتھاں پاݨی ہݨ سٹیندا پئے، اتھاں ٹھڈا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، جیویں تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سید بادشاہ ولاگ۔ اللہ نبی دا ناں گھن کنی سویر نال وت کم تے آ ڳیوں۔ او بے مارکیں کوں ادھے عمران ہوݨی کوں ݙوجھی سائیڈ تے چھوڑے سے۔ اساں وت اتھاں آ ڳیوں۔ اللہ دی پاسوں خیر، اساں ایندا کم فائنل کرنے ہیں۔ انشاءاللہ ساݙے نال نال رہسو۔ محبتاں ونڈیسوں تہاݙے نال۔ اللہ پاک تہاکوں دیر تک سلامت رکھے، آباد تے شاد رہو، سکھے ہوو۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ، میں علی تے اے مرشد۔ مرشد کیا کریندا پئیں؟ ادا ماشاءاللہ، اڄ مزلیں دا کم ہے، او بے مارکیں کوں اتھاں چھوڑے سے۔ ٹھیک ہے۔ جوان سارا لڳا کھڑے، حیاتی ہے، انشاءاللہ اللہ دی طرف ہے۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ بس۔ اللہ دے حکم نال اڄ کوں فائنل کر لیندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ وݙی آتی مرشد۔ اے کھل ڳئے پیر۔ بھائی، اے ݙو رہ ڳئے۔ اوکے کروا، کھول کے بعد جلدے ہیں۔ سنگت حدید لوڈ کر کے دین۔ باقی اللہ خیر کرے، پہنچ کے تہاکوں چیک کرویندے ہیں کم ہی۔ ہاں، پھر چوکھے رہ ڳئے۔ تھی نہیں ڳئے؟ اوکے نہیں تھی ڳئے؟ بس تقریباً پائن جاں چار حدید ٻئے پائن۔ اچھا۔ اے آوے سن چار ہن تے؟ مرے تے ہیں، اللہ کریم ہے، متھا ݙیندے۔ اللہ خیر کرے۔ مرشد بھائی، ایہو بچے رہسن؟ اے بچے پن دا، اے جن اتے لوڈ تھیندن، ٹھیک ہے۔ نہ تے انہاں کوں ول آ کے چیسوں۔ ٹھیک ہے۔ اے جوان اتھاں رنگ مار گھنسی انہاں کوں۔ اساں والا ولدا چکر تے انہاں کوں چا گھنسوں۔ ٹھیک، ٹھیک۔ مرشد بھائی، ایہو ہک ہوسی انہاں دے پاس گاڑی دے۔ ہک، ایہو ہک چا گھندے۔ ہاں، ایہو ہک رکھ کے باقی ولا چا گھنسوں۔ اللہ خیر کرے، تیری حیاتی ہووے پیر، وݙی حیاتی۔ سنگت ماشاءاللہ سامان لوڈ کر کے دے، ایہو رسا مار کے والا ویندے پیوں انشاءاللہ۔ تے ولا تہاکوں جا کے اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ کیویں پیر؟ یہ سامان والا چیسوں، ہاں۔ ہاں۔ بھائی، ہک رسا رہ ڳیا پیر، ایہو۔ ہاں، ہک پرو ونڄݨا میں، ہاں۔ اوکے، میں آ ڳیا پیر۔ وݙی حیاتی پھر۔ اس میں تو سمرے نہ بھی ہوں۔ اللہ۔ سنگت بھائی، تو رنگ والی ٹینکی چاوݨی ہے۔ اے اللہ خیر کرے، او چا کے، اے پچھے انشاءاللہ ویندے پیوں۔ ایہو ٹینکی ہے۔ ہاں خلیل خان، ایہو چاوݨی ٹینکی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ وݙی حیاتی، وݙی حیاتی مرشد۔ بس، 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 بس۔ اوکے کر۔ اللہ دے کولوں خیر ہوئے سی۔ انشاءاللہ اللہ دے کولوں خیر، اینوں کوں اڄ ڈھیر سرے سوں۔ او میں پیر۔ بڑھیا۔ بھائی کون؟ مرشد کتھاں ڳیا خلیل؟ مرشد۔ مرشد، تیکوں ڳول ڳول تھک ڳیا یار، کتھاں ودا ہیں؟ پاݨی اساں پئے ݙیکھݨ، اے ݙیکھ، اے اتھاں کبوتر لاہندن۔ ہاں۔ اے اتھاں پرو پرو۔ ہاں، او بس۔ اے ہنے کدھر؟ اچھا، ماشاءاللہ۔ ہاں، اڄ کترا گرمی ہے پھر۔ سنگت، اتھاں کبوتر آن پاݨی پیندن۔ تے مرشد سائیں اتھاں پاݨی ہݨ سٹیندا پئے، اتھاں ٹھڈا۔ تے سائیں ذرا ساکوں پلاؤ ٹھڈا پاݨی۔ وݙی حیاتی۔ ترے میرا خان، ترے۔ اوہ پھر۔ ہاں مرشد، آؤ پاس۔ جی، جلدی آؤ، پاݨی دے بہانے والا کھان ویلا۔ تے ہݨ چاہ ہے ماشاءاللہ۔ رنگ تھیندے پئن۔ رنگ کر کے ولا فٹ کریسوں، انشاءاللہ تہاکوں ݙکھیسوں ولا پورا کمپلیٹ کر کے۔ تے ادا عمران ہونی آندے پئن۔ ولا او آ ویسن۔ اللہ خیر کرے، ولا فٹ کریسوں۔ مرشد پھیڑے ݙتی کھڑے ماشاءاللہ۔ کیویں پیر؟ خیر ہووی۔ آواں؟ ہیں؟ اے سنگت چیک کرے تو بھائی، او ݙو ترے رہ ڳئے۔ اے رنگ تھی ویسن، پچھے انشاءاللہ انہیں کوں اتھاں فٹ کر ݙیسوں جا کے۔ اللہ خیر۔ تلے۔ سنگت ماشاءاللہ کم اڄ کمپلیٹ تھی ویسی ہے۔ اے کمپلیٹ تھی ویسی ہے؟ اڄ شروع کیتی پئے، خیر نال کمپلیٹ تھی، ہاݨے بݨیندے پئے نا۔ ٹھیک ہے۔ بھلا سنگت کوں آخر ݙکھیسوں جے ٹائم ہوسی تاں۔ نہ تے اڳلے ولاگ وچ۔ ادا بھائی۔ سنگت ماشاءاللہ کم کریندے پیوں، ادا عمران کنے پچھدے ہیں۔ ادا اڄ کم کمپلیٹ تھی ویسی ہے؟ بسم اللہ سنگت، بسم اللہ۔ سنگت اساں پہلے رہ ڳیوں، پہلے ٻئی جا تے کم ہئی ساݙا۔ ہاں۔ ولا اتھاں کروں، تھوڑی دیر پہلے آئے ہیں۔ ٹھیک ہے۔ کوشش اے ہے ساݙی انشاءاللہ کمپلیٹ تھی ویسی، کلیئر تھی ویسی۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ ہاں مرشد، کیا کریندا پئیں؟ یار نٹ جوانے کا ٹائٹ نہیں تھیندے۔ اچھا۔ اساں آپ بڑی ݙیندے ہیں۔ گرمی اڄ زور ہے پیر۔ اے نا گرمی دے چنڳے مڑ ٹھڈے تھئے لاتھے نے۔ کیویں؟ فل ٹھڈے نے۔ آیا؟ ہاں۔ ٹھڈی آتی میں پاݨی پی۔ بولو زیادہ ٹائٹ نہیں تھیندے۔ پتہ نہیں۔ آکھی سی میں۔ ہاں، اچھا۔ کیا غلام شبیر؟ ماشاءاللہ سنگت کم کیتی کھڑے نا تے ہݨ ہک تیار تھی ڳیا ماشاءاللہ۔ تے باقی اے ݙو رہندے ہن۔ ولا ایندے اتے پی وی سی لڳسی۔ ماشاءاللہ ماحول بݨ ویسی سنگت۔ ہاں پیر۔ وݙی آتی۔ ماشاءاللہ سنگت ہک کمپلیٹ کر رکھی تے باقی تیار تھیندا پئے۔ اللہ دے حکم نال انشاءاللہ اڄ فائنل تھی ویسی ہے۔ ماشاءاللہ۔ اللہ دی پتہ خیر ہوئے، شاپکی دی چاواں ہے۔ ٹھیک ہے۔ اے شاپکی کوں لڳسی ادا اتے۔ اڄ فائنل تھی ویسی۔ ماشاءاللہ، ایندے اتے شاپ لڳسی۔ تے ماحول آخری بݨ ویسی شام تائیں۔ تہاکوں چیک کرویسوں سنگت۔ جوان ساݙے پھڑے پئے۔ بلوچ جی وسیں۔ حیاتی دراز، حیاتی دراز۔ ہوئے، ہوئے۔ چھکیا، چھکیا جیویں۔ سنگت ماشاءاللہ حدید آ ڳئے۔ اے ولا اے فٹ کریسوں تھئی۔ اللہ خیر کرے، نویں جا تے آئے ودے ہیں۔ کم اتھاں پکڑے ہک نواں۔ ماشاءاللہ اللہ پاک روزی ݙیندا پئے۔ شکر الحمدللہ۔ ہاں مرشد۔ ہاں پیر۔ آتا خیر ہے، ٹھیک ہے، ٹھیک۔ سنگت رستہ کائنا ہئی۔ رستہ بݨاندے پئن۔ وزیر والی گاڑی جیڑھی ٻاہر کھڑی ہے، او والا اندر آ کے اے رستہ پئے بݨاندے۔ اے مرشد ہݨ آویسی گاڑی اندر؟ ہاں۔ گاڑی اندر آویسی ہݨ؟ ہاں، انشاءاللہ گاڑی پھر ہݨ آویسی۔ ٹھیک، ٹھیک۔ رستہ بݨ ڳئے بھائی۔ سنگت رستہ بݨ ڳئے۔ ولا اے حدید والی جیڑھی گاڑی ہے، اے گاڑی ہݨ اندر ہوسی۔ ولا اے ماں پر سدھی کیتی ماں۔ آوڑے سوہݨا آوڑے۔ آئی ریورس نہ آنا ہے۔ آئی بھائی بھائی۔ کوکے بیٹھا کو کیا؟ کوکے؟ منڈی۔ ٹائر، گاڑی دے ٹائر لڳے ہوئے سن۔ ہاں۔ میرے کوں کوکے دی ضرورت کائنی۔ وݙی ہے۔ وݙی ہے۔ آوݨ ݙے، آوݨ ݙے پیرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، آوݨ ݙے۔ خیر ہو، خیر ہو، انشاءاللہ خیر ہو۔ اے سنگت ولا اتھاں لہیسوں۔ باقی اللہ خیر کرے۔ ادا ہٹ ونڄ اڳوں تے۔ اللہ کرے، ماشاءاللہ کم سٹارٹ کرائے پیوں۔ انشاءاللہ اللہ دے حکم نال ہفتے والے دن۔ انشاءاللہ۔ بس، بس۔ ٹھیک ہے اتھاں۔ سنگت حدید اتھاں لیسوں۔ خیر کرے، بس لہا کے تے بس ݙیکھنے ہیں۔ خیر ہووی پیر۔ اللہ دے حکم نال انشاءاللہ ہفتے آلی وار کم سٹارٹ کرسوں ایندا۔ ٹھیک ہے۔ ہاں، اللہ دی فضل خیر ہووے۔ اے حدید سارا اتھاں لڳسی پیر؟ ہاں، سارا اتھاں لڳݨے دا۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ کیا کریندا بھائی؟ ایندا کیا نہیں؟ ہیں؟ اے لہیسوں ہݨ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے سائیڈ تھی ونڄ پیر۔ وݙی آتی، وݙی آتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیڈ تے تھی ونڄ۔ سنگ چیک کرے تو سارا لہا ویسی۔ ٹھیک۔ سنگت چیک کریسو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄݨ ݙے آپ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے۔ ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، اڳوں تے ونڄݨ ݙے۔ اے ماشاءاللہ سنگت حدید اتھاں لا ݙتے۔ ݙوجھا اے جیڑھا آندا پئے حدید اتھاں لائیسوں۔ پیر کوں ݙسیندا پئے اتھاں لا۔ باقی اللہ خیر کرے۔ ہفتے آلی ݙیہاڑ کم سٹارٹ کریسوں۔ اے ماشاءاللہ چیک کریسو۔ آوݨ ݙے، آوݨ ݙے، اور پچھے توں پیر۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ ٹھیک ہے تھا؟ اوکے۔ اتنا ٹھیک ہے، ولا لا کے اڳوں تے ویسی نا۔ تے سنگت اتھاں ہݨ ٻیا حدید لیندا پئے تلے۔ باقی ݙوجھا لہا ݙتے نے۔ عمران کھڑے نے۔ مرشد کھڑے۔ ماشاءاللہ، اے کہ وݙی آتی، وݙی آتی۔ وݙی آتی۔ ٹھیک ہے، اڳوں تے ونڄݨ ݙے پیرے کوں آپ۔ ٹھیک۔ اے گاڑی اڳوں تے کریسی ولا لہہ ویسی سارا۔ جُل پیر جُل۔ سنگت مظلے ساݙے تیار تھی ڳئے۔ تھی ساکوں لیٹ تھی ڳئی ہے۔ باقی ݙیکھو چیک کریسو ماشاءاللہ۔ تے جوان ساݙے ݙیکھ درختاں تے چڑھ چڑھ کے مشوار لیندے پئے۔ اے ماشاءاللہ ݙوہیں تیار تھی ڳئے۔ تھی ساکوں لیٹ ڳئی ہے سنگت۔ باقی اللہ رحمت کرے، اللہ خیر کرے۔ ہاں پیر، اوکے تھی ڳئے۔ ادا ماشاءاللہ مظلے اوکے تھی ڳئے ادا، اللہ دی پتو خیر۔ آیا وے پردیس۔ ݙیکھ وے جوان آیا ہݨ چھٹی کٹ کے وے۔ اڳوں تے کر ونڄ جوان کوں ݙکھا، اڳوں تے کر ونڄ۔ ݙیکھ جوان ایں کرن گزران درخت تے پے پے مسمار مرݨا پئے۔ وݙی آتی بلوچ۔ ہوئے، ہوئے، ہوئے۔ سنگت، بسم اللہ سنگت۔ وݙی آتی۔ خیریت ہے، ٹھیک ہو؟ اڄ عمران قدر ٹائم تھیا کھڑے۔ تھکے کھڑے ہیں، سویرے دا 5 بجے دا میں اٹھیا۔ علی بھائی، قینچی چاہیے؟ ہاں۔ جی سر جی۔ قینچی، قینچی۔ کیڑھی چاہیے، چھوٹی وݙی؟ ہے سر؟ وݙی ہووے، چھوٹی ہووے؟ ادا ݙیو بھائی، کتھاں ہے قینچی؟ قینچی او تاں میں پچھدا پیا، چھوٹی ہووے، وݙی ہووے؟ بروچ کے۔ ہل بابا، ہل۔ بروچ کے ڳال وارا خان بھائی علی۔ عشپا معافی کچھ سے لے۔ آئے؟ بروچ کے، بروچ کے ڳال کر۔ عشپا معافی۔ بروچ کی، بروچ کی ہے جی۔ اے بلوچ کی بھی ہے، بلوچ کی ہے۔ اے سعودی دی بلوچ کی بھی ہوندی ہے۔ ایویں بلوچ؟ وݙی آتی۔ جیسے کہ آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل، آج کا ولاگ یہیں ختم کرتے ہیں۔ جی سئیں مرشد۔ وݙی آتی سنگت، وݙی آتی، وݙی آتی۔ اڄ جوان کرݨے گزران کرݨے، انشاءاللہ گزران مکدی پئی ہے، خیر نال گھر دو۔ سویرے وقت نواں ولاگ، نویں بٹ کڑاک۔ سب کوں رائے ݙیسو۔ ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک، شیئر، بیل آئیکن کو دبائیں۔ اوکے۔ وݙی آتی۔ السلام علیکم سنگت۔